قوم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں ملک رضوان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک رضوان سوہݨا پاکستان۔ اڄ دا نواں تے مزیدار ولاگ کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب مارو تے ول کریندے مزیدار ویڈیو۔ ویور، اڄ دا ولاگ ہے نا، او ٻہوں مزیدار ہے۔ پچھو کیوں؟ اڄ دا جیڑھا ولاگ ہے، اساں تہاکوں ݙکھیسوں ساݙے دیہات اچ، ساݙے گاؤں اچ کیویں شادی منائی ویندی ہے، کیویں رسم و رواج ہن، او سارے ایں ویڈیو ݙکھیسوں۔ جیڑھے ساݙے چینل تے اڄݨ تک سبسکرائب نہیں وے کیتا تاں مہربانی کر کے سبسکرائب کر گھنو تے لائک he کر گھنو تے ول کریندے مزیدار ویڈیو۔ تے ویور، تہاکوں پتہ لڳسی کہ دیہات اچ کیویں شادی منائی ویندی ہے، کیڑھے رسم و رواج ہوندن، چھوٹے کوں لا تے وݙے تک کیویں عوام کوں کھاݨا وغیرہ کھوایا ویندے، او سارا کجھ ݙکھیسوں تہاکوں۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہݨے ہی شادی والے دے گھر، کتھاں شادی ہے پئی۔ او جیڑھے دولہا صاحب میرے پیارے دوست وی ہن، او جاڳے والی ویڈیو اپلوڈ کیتی، او جاڳے والی ویڈیو ونڄ تے ݙکھائے۔ تے ہݨ ویندے پئے ہݨے ہی شادی تے، تے اتھوں دا تہاکوں رسم و رواج۔ توں ݙسے نا ویور کیا کھاندے پئے وے؟ ہاں۔ ویور ہݨ روٹی ݙیندے پئن، روٹی کھا گھنوں تے ول تہاکوں شادی دے بارے ݙکھیندے، انہاں دیاں کیڑھیاں رسماں۔ دولہا ویندے نا برات گھنݨ دلہن ہوراں دے گھر، تاں اوکوں پہلے مسیت دے در تے گھن تے ونڄݨا پوندے، ول اوکوں تیل ملݨا پوندے۔ او میں تہاکوں ݙکھینداں تیل ملیندے کھڑن۔ اللہ آمین۔ ہک تے 45 کرے آمین۔ آمین۔ ارے ٻیا چھک ݙے۔ جی جی۔ جھمر مار، جھمر مار۔ مار، مار۔ ہٹ، ہٹ، ہٹ۔ توں مار، اڳاں تھی تے مار۔ مار، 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 جھمر مار۔ بہترین کر تے کٹ ݙے۔ توں کیا گھنے چاچو؟ کیا عید تے منہ کر؟ کیا گھنے؟ کیا؟ ودا سیب، او سیب گھدی ودے، سیب کھانے۔ او کیا گھدی ودے، اوندے ݙیکھ آواں۔ او سیب گھدے، سیب تے ٻئی تے کہیں کائنی۔ اے ݙے صاف صاف ایݙے لکائی ودے چاچا۔ سندیلا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا گھن ݙیواں؟ آلو پالک۔ پہنچ ڳئے جی، توں وی پہنچ ڳئے۔ جوان دی بݨا چھوڑ، پتہ لڳے۔ جوان پہنچ ڳئے۔ اے ملتان نوں سفر کردے سپیشل سیب وچ۔ بس چاچا، توں آکھنے تیرے بعد ہے اندھارا، اڳے اندھارا کیتی کھڑے۔